بەڵێ شاندێکی حکوومەتی هەرێمی کوردستان لە دوێنێوە لە بەغدان ئەمڕۆ کۆمەڵێک کۆبوونەوە ئەنجام دەدەن، هاوکات وەرزی نوێ یاسادانانی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش دەست پێ دەکات، کۆمەڵێک بابەت پەیوەست بە هەرێمی کوردستانیش هەیە لە نێو یاسایانەدا باسی لێوە دەکرێت. من میوانێکم لە بەغداوە لەگەڵ دەبێت بەڕێز شەریف سلێمان ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەگەڵ بەڕێزیان سەبارەت بە سەردانی شاندەکە و کۆمەڵێک بابەتی دیکە قسە دەکەم. ئەم کاتەتان باش سپاس کە لەگەڵ کوردستان 24 سەبارەت بە هاتنی شاندی هەرێمی کوردستان بۆ بەغداوە وتوێژەکان و گفتوگۆکان لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان پێتان وایە حکوومەتی هەرێمی کوردستان دەتوانێت لە ڕێگەی ئەم شاند و سەردانە بەردەوامەکانیەوە ماف و شایستە داراییەکانی خەڵکی هەرێمی کوردستان دەستەبەر بکات؟ چی دەکرێت لە بەغدا؟ بەلێ ڕۆژ باش هەروەکی وە ئیشادە پێدای هەوە دوهی وەفدێ حکوومەت هەرێمە کوردستانی وێل بەغدا بۆن بۆ گفتوگۆێ لە گەل لجنە یا جێبەجێکردنە قانون یاسای موازنە حقیقەتەن تو زانی مەسائلێن تەکتیکی و فەنی بۆ ڕە گەلەک گفتوگۆ دڤێت گەل حکوومەتە یا فدرال هەتانو هچو ئاستەنگین هۆسانینن بەرچاف کو بۆ جێبەجێکردنە بنودێن موازنێ بەلێ تۆزێکێ تەخیر بووە بینی تۆزێکێ تەخیر بوو مەدیا هێشتا زووتر با بەلێ بە نەمعنە نو ئاستەنگی هەینە ئاستەنگی نەماینە بنودێن خاصن تایبەت هەرێما کوردستانێ هاتینە پەسەندکردن ڕاستە هەندێک گەلەک ملاحظات گەلەک تحفظ گەلەک بنودا هەبوو بەلێ ما هات كل حال مشي ئەم بینین مەسەلا وەختیە ئەم لڤێنە لڤێ چەندێنە جێبەجێکردنێن خالێن مختص هەرێما کوردستانی بە خاصة مەسائلێن موچە توزانی خەلکێ مە حقیقەتەن زەرەرمەند بوو کو تەخیرکردنە پێشکەشکردنە مەبالغێن موچە موازنەیەدا حقیقەتەن زەرەرمەندین و لازمش هەش ئێکی ئێک ژێ ساڵێدا مافێ هەرێما کوردستان بودجێدا بێتە پێشکەشکردن زووترین وەخت. ئەم بینین پاتوزەر مەسالین دیەن فەنیژی متعلق بنەفتێ و غازی ئەکید ئەو شتێکی فەنیە تقنیە ئەو نابینە هەردوو حکوومەتادایە بەلێ ئیرۆژی دێ هەبن گفتوگۆ لەگەل گەل لجنە باڵایە جێبەجێکردنە یاسا یا بودجەیە عراقە فدرال. باشە. ئەڤەل ڤێ چەندەیە بەلێ بەلێ بینین مەسەلە وەختیە ئینشاڵڵا زووترین وەخت ئەف خالانە دێنە جێبەجێکردن. باشە پێتان وایە هیچ بەربەستێک لە بەردەم جێبەجێکردنی یاسای بوجە لەلایەن حکوومەتی عێراقەوە هەبێت؟ حکوومەتی هەرێمی کوردستان چۆن دەتوانێت لەگەڵ حکوومەتی عێراق لەسەر ئەم بابەتە ڕێککەوێت؟ ماوەتەوە ڕێککەوتنی نێوان هەردوولا بۆ چۆنێتی جێبەجێکردنی؟ هەندێک توزانی هەندێک طعونێت هاتینە پێشکەشکردن لای سەرۆک وەزیران بۆ یاسای بودجە بەلێ مەبە نەت گرێداینە یعنی مخالێن ئەو موادێن گرێدای هەرێما کوردستانی بە نەپێ نە گرێداینە مەژی ڕێکا خۆ مەژی کە هەرێما کوردستانی ژی حکومەت هەرێما کوردستانی ژی سکال ئەو تعاون پێشکەش کرێن سەر نە دستوریە ئەو هەندێک مادێن هەندێک خالێن هاتینە پێشکەشکردن ئەو هاتینە پەسەندکردن ئەو هاتینە دەنگدان موازنەیەدا. ئەوە شتێکی مەعمولە نابینە هەردوو جیادا نابینە هەردوو حکوومەتادا بەلێ ئینشاڵڵە نزیکترین وەخت هەردوو فوت هەردوو وەفدی هەرێما کوردستانی وەفدی حکوومەتە فدرال دێنە دەگەنە ئالیەتە جێبەجێکردنە بنودێن موازنەیە هەموو خالد پێڤە خالد پێڤە گرێدای هەرێما کوردستانێ ئەکید ئەهەمیەتە قانونا موازنەیە دوێ ساڵێدا چاتوێژی استثناء ئەکوە تێدا هەی ئەف موازنەیەکی بۆ سێ ساڵایە لازم شکلێکی ڕێکوپێک شکلێکی درستی منەجی هەردوو حکوومەت ڕێککەون بۆ جێبەجێکردنە ئالیاتە حقیقە تەفاهمەک وای بەلێ حقیقەتەن دبینین تۆزەکێ تەخیر تێدا هەیە بکی چەت بژی نە عەجەلە نینە مەدڤێت عەجەلە زووترین وەخت ئەو خالێن گرێدای پرێمە کوردستانی بێنە جێبەجێکردن چونکە ئەی تەخیر خەلکێ زەرەرمەند بێت. باشە پێتان وایە ئەم وتوێژانە کاریگەریان دەبێت لەسەر ناردنی بەشە بودجەی هەرێمی کوردستان لەلایەن بەغداوە؟ ئەبێ بەغدا ئەو بەشە بودجەیە لە کاتی دیاریکراوی خۆیدا بنێرێت بە پێی ئەو ڕێککەوتنەی کە لە نێوان حکوومەتی هەرێم و هەروەها حکوومەتی عێراق لە یاسای بودجەشدا کراوە، بەغدا پابەند دەبێت بەمەوە؟ ئەرێ ئەڤە ئەکید خاص مەسەلێن بودجە مەسائلێن مختص بڕەواتبێن خەلکێڤە بە پێکهات پێککردن هاتێ کرنە و خال هاتنە دانان و هاتنە پەسەندکردنە کو زووترین وەخت بێ تەعقید کرن ئەما بێ ئاستەنگی هەموو ڕەنگە هەردوو حکوومەت پرێککەون بۆ. Bo xasten mane meselê muteleq bi bûcêt xelkê me ratibên xelkê me. Vê carê tekîd kirin we hatî kirin bê texîr lazim bûçên xelkê me. Muwazene ratibên wan mesailên muteleq bi ratibên xelkê Kurdistanê, mewzifên Herêma Kurdistanê zûtirîn wext bêne pêşkêşkirin bê teqîdkirin. Mesailên tektîkî û fennî ew mesailna warid e navbeyna her du hikûmeta de. Belê her kesekî ne îltîzamê neket û cêbecê neket van xala bi zûtirîn wext ew xwe hêlta beramberî qanûnê yanî ew xwe her kesekî teqîda an astengiya pavête di van xala de heqîqeten ve dijî qanûnê û ne li gel destûrî ye. باشە پێشنیازە یاسای نەوت و گاز ڕەوانەی ئەنجومەنی شورا کراوە، بڕیارەکە لە وەرزی نوێی یاسادانان لە پەرلەمانی عێراق قسە لەبارەی ئەم پێشنیازە یاساشەوە بکرێت و پرۆژە یاسا بچێتە پەرلەمان، کورد لەم بارەوە لە پەرلەمانی عێراق چ هەوڵێک دەدات بە تایبەتی بۆ هەرێمی کوردستان و هەناردەکردنی نەوتی، ئایا هیچ ڕێککەوتنێک هەیە نوێ لە نێوان حکوومەتی هەرێم و بەغدا لەبارەی نەوت و غازی هەرێمی کوردستانەوە بە تایبەتی؟ یاسا نەوت و غاز ئەم حازرین وەڵی کە پارتە دیموکراتە کوردستان حقەتە مە پێشنیار پێشکێش کریا کو اقرار کردنە قانون نفت الغاز قانون نفت والغاز یەکش قانونێ سەرەکیێن ئەساسیە ئیدارەت الدولە بەلێ پرێکا دستوری التزام کرن بە بنودێن دستوریێن تەکیدێ سەر اقرار کرنە ڤێ قانونە هەرە گرینگ ئەساسی ئیدارت الدولە مەدڤێن ئەڤ قانونە زووترین وەخت بێتە ئقرار کرن حەسەب نەسەقێ دستوری التزام کرن بە بنودێن دستور روحیەتا دستوریە کو کە حەقێ خەلکێ کوردستانێ حەقێ مافێ هەرێما کوردستانێ تەثبیت کەتت ڤێ قانونێ دا بشکلێکی دستوری شکلێکی قانونی. بەلێ ئەو تەجاوز و خلاف ئان تەعبیرکردنە سیەغێن ئەو بنودێن دستوری وەک مەرەمێن وانێن سیاسی ئان مەرەمێن وانێن فئەوی ئەف تشتە نەیە مەقبولە بەلێ ئەم لگەل بێ چەندێنە ئقرارکردنە ڤێ قانونێ زووترین وەخت حەسەب بە حەسەب بنودێن دستوری و حەسەب ئوسولێن قانونیێن گرێدای ڤێ دستوری عراقێ دا یەکو هاتیە پەسەند کردن 2005 دا. وەک دیژی ئەم بینین یعنی ئەف خلافات نۆ چێ بووین ئەف ئەف خلافات و تحفظات و ئەف تشتێ چێ بووین و نابینە حکوومەتە هەرێمە کوردستان نابینە حکوومەتە فدرالدا چونکە نەبووە یعنی نەبووە یا قانونە نەفت و غازێ ئەڤە بوو ئەساس ئەف ئەو مشکلە بوو کو خلافات گەشتنە ڤێ دەرەجێ. و نەگەشتنە چوو چوو پێکردنە چوو ڕێنمای یعنی ئەمن بینین اقرارکردنە قانون نفط الغاز بێتە خارطة الطريق بۆ حل هەموو مشاكل متعلق نابين حكومة هەرێمە کوردستانی و نابين حكومة فدرالدا بۆ مەسائل متعلق بنفط و غاز. زۆر باشە بەڕێز شەریف سلێمان ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەگەڵ کوردستان 24 بووی لە بەغداوە زۆر سپاس.